سلام كبرات تخاتلتي داسني اكسترا نحجاب استدال وزيناتات وصيت لومي ابسمرا زتخيده ماراثون اسمرا خلتشحن عيسران سلستن مصح غزياو بريزيدنت تግራይ ጌታቸው ረዳን ኣብ ክልል ኣምሓራ ኣብ ደቡብ ሶማሌን ኢትዮጵያን ኣብ ልዕሊ ማዓስከር ሰራዊት ኢትዮጵያ ተፈጺሙ ዘሎ መጥቃዕቲ አልሸባብ ሃገራት ኣፍሪቃ ብሓደ ናይ ሓባር ባጤራ ክጥቀማ እማመ መቅራቡን ንኣፍሪቃውያን ምስያባይ ዘነጻጸረ ኣምባሳደር ሮማንያ ኣብ ኬንያ ዝምልከት ዘሎ ዜናታትን ካልእን ዘጠቃለለ ክኸውን እዩ። ኣብዛ ቻነል ድማ ናይ ወትሪ ተኸታተልትን ምዃን ሰብስክራይብ ክትገብሩን ናተናይ ደወል ምልክት ክትጥውቁን ብኽብሪ ይዕድመኩም። لومي أبستخيده ماراثون أسمرا خلتشحن عيسران سلستان كابدك تبعتيو بزوح تثبيت كي تقبرو لزيس أنحي ولدو إيرتراو أتلت نهم إيرمياس نكم أولمبيكاويان أتلتات قرماي قبر سلاسة زعمسولو إيرتراويان أتلتات كومدما أوغانداويان إيتيوبياويان أتلتات بمقدام قدامي درجة بمحز تعواتي $6,000 كوينو نهم إيرمياس أبتي كم قرماي قبر سلاسة زعمسولو سوميات تقادادمتي زتساتفولو وددر نمكور أوغانداو أتلت بين تشلاو بمبلاتيو نزد مقعوات كمزقب زخاله ولدو إيرتراو أتلت نهم إيرمياس زيادة بسنعفة ستايل زبل قصل سم زفلت كوينو أود درشنجروا بزر أيو سنعفة ستايل إلو زسوميو فولي قدس عسعيتيو تفلت أنت كركبن أما حبروا قصات إيرتراويان كأس فح شفنا خركب ترأي زنبرة نهم أب ماراثون كوادر ناي مجمرتو أخوينو أب قدما يود دريو نزيه نبزل على درجات كوبص حزقل عود كوغوانات أفكي إلى زلا قد مقرب أوارح مسحده نا يوتيوب channel أبز قبرك على محتت حسرت ناي مولا سلازلو ومبر نيرترا كسم زغل أقول نيموجاي عقم كم زلوا تزاريب زنبر نهم بتين ذات لاجزء أبستفلا نا يوتيوب channelات زقربوا للزنبر قدي بزحت نزود درك عود قمة أي قبروا للنيرم يقول نمبر زي أبحدك فيديو تاتو كابسن عفه نبس مرا بقويا كم زمت بمقلاص كند علامه زنوح ساعات رحقة بموجاي ني علم كبروا سن محز حلم كم زلوا جليس زنبر نهم أبزي أبس مرا زتخيده ماراثون أسمرا خلت تشحن عيسران سلستن إرترا تركبن كابشدش تهاجرات نزمصو أولمبيكاويان أتلتات كي ترفز ركبوهم مكورات أتلتات بليسيو قدامي درجة حيز زلا زي لو مزتخيده ماراثون أسمرا خلت تشحن عيسران سلستن كاب إرترا إثيوبيا كينيا أوغندا تنزانيا دوب سودان نزمصو أتلتات استساتفوا خوينم نهم إيرمياس مس أوغندا وأتلت بين تشيلي ويل دحرز قبرو حيال وددريو أب قدامي درجة تسريعو ننهم إيرمياس تختيلو أوغندا بين تشيلي ويل كال أي درجة حيز لا أبقونتين يدك تبعتي وددر دكانستيون نعسر تشح متر وددر زكايدا خوينن أولمبيكاويان أتلتات راهيل دانييلن نازريت ولدن بتسبب تفلالين قداميتن كال ايتن كوينن وددرن زازيمن أبتي بدموق حزباو تساتفو زتخيده ماراثون أسمرا خلت تشحن عيسران سلستن أشحات سبات كساتفون كلو ني أكال السنكولان وددرون تخايدن يريو أبتي ني أكال السنكولان توادادرتيك قدامي تسفاهي والتخلي كالاي تدرس أرغاي سالساي دم الدرار عقبة مريم كوينم تعويتم بريزيدنت جيزياو محدار كلل تግራይ ጌታቸው ረዳ ዝመርሖ ጉጅለ ናብ ርእሰ ከተማ ክልል ኣምሓራ ባህር ዳር ከም ዝኣተወ ተገሊጹ ንክልል ኣምሓራ ማዕከናት ዘርጊሕኑ ኣብ ዘለዋ ዜናታት ኣብ ርእሰ ከተማ ባህር ዳር ኣብ ዝርከብ ዓለም ለኻዊ ማዕረፈ ነፈርቲ በላይ ዘለቀ ፕሬዝደንት ክልላዊ መንግስቲ ኣምሓራ ዶክተር ይልቃል ከፋለ ከምኡ ድማ ላዕለዎት ሰበስልጣን ናይቲ ክልል ነቲ ብግዚያዊ ፕሬዝደንት ክልል ትግራይ ጌታቸው ረዳ ዝተመርሐ ልኡኽ ከም ዝተቐበለ ሓቢረን ጌታቸው ረዳ ኣብ ክልል ኣምሓራ ኣብ ጸንሐሉ እዋን ምስ ፕሬዝደንት ክልል ኣምሓራ ይልቃል ከፋለ كمدما لعلوة سبسلطان نايت كلل أمونغو حزبتات كلتيام كللات كهلو بزعبا زغ الركبة ملكيتو زتك كايد مخوانة تقاليص لا درون مس منغست فدرال ركب بزلون معكانات تزرقي حابزول حبريتا بريزيدنت جيزياو منغست تግራይ ጌታቸው ረዳን بريزيدنت منغست أمحارا يلقال كفالن أمونغو حزبتات أمحاران تግራይን زول ركبات زيادة نمحيالن أمونغو زول زي مسمع نمفتحن كنسرحينا إلهم كم استزاروا حبيرا أبت ጌታቸው ረዳ ገይርዎ ዘሎ ቀዳማይ ركبات بمسرت ዝተበጽሐ سمع سلام أمونغ كلتيام حزبتات زول سمعيت حونت كقصل كم زلو وقاليصو ጌታቸው ረዳ مغلصيو دليت حزبنا سلاميو دليت حزبنا تخبابيركا منباريو دليت حزبنا بحبار منغاديو بحر دار زلنا صانحيت نتكفوت معصن مكفحن بخلتي وغان كل عين السلامو نطفتات زكايد لكونتات نمفتارني يلو ግዚያው ፕሬዝደንት ጌታቸው ረዳ ቀጽሉ ሜዲያታት በሰብአውነት እንበር በጸለ መሰረት ከሰርሐ የበለንን ክብለን ከሎ መራሕቲ ክልል ኣምሓራ ህዝብ ክልቲአን ክልላት ናብ ተቀድም ሕጂ ዝነበረ ርክብ ንምምላስ ንዝገብርዎ ጻዕሪ ኣመስጊኖ ሓላፊ ክልላዊ መንግስቲ ኣምሓራ ዶክተር ይልቃል ከፋለ ብወገኑ ህዝቢ ሰላም ከም ዝደሊ ብምግላጽ ሰላም ንኹሉ ነገር መሰረት ከም ዝኾነ ሓቢሩ ኣመራርሓ ክልል ኣምሓራ ምስ ህዝቢ ብምዃን ንሰላምን ሓድሕዳዊ ምዕባለን ህዝብን ክልቲአን ክልላት ከም ዝሰርሕ እውን ኣብርሂ ንሱ ብተወሳኺ ኣመንጎ ክልቲአን ክልላት መጓዓዝያ
كجمرن ህዝብ ክራኸብን ኣድላይ ንግዲ ክካየድን ከም ዝግባእ ከበርህን ከሎ ነዚ ንምቅልጣፍ ኣብዚ ሕጂ እዋን ንህዝቢ ዝመርሑ ዘለዉ መራሕቲ ክልቲአን ክልላት ዓብይ ሓላፍነት ከም ዘለዎም ገሊጹ ናይ ሎሚ ዝምድና ናይ መወዳእታ ዘይኮነስ ደረጃ ብደረጃ ክውሰድ ከም ዘለዎን ንዘማናት ብሓባር ዝነበረ ህዝቢ ክልቲአን ክልላት ናብ ንቡር ንምምላስ ዝዓለም ምዃኑን ሓቢሩ ኣብ መወዳእታ ፕሬዝደንት ክልላዊ መንግስቲ ኣምሓራ ዶክተር ይልቃል ከፋለ መራሕቲ ግዝያዊ ምምሕዳር ትግራይ ኣብ መንጎ ህዝብታት ክልቲአን ክልላት ዘሎ ርክብ ናብ ንቡር ንምምላስ ናብ ባህር ዳር መብጻሕ ምግባሮም ኣመስጊኖ هجرات أفريقيا بحدا ناي حبر باطيرا كتقما زغرب أمامه بعتب كسرحلو كجمري قبل حدا العلواي بعد سلطان حبرة أفريقيا قاليتو كوميشنر قوطبا ومعباله نقدن توريزم حبرة ألبرت موتشانغا زحلف سومون أبزس مع مدرة اتي بكل تشحن عسران حدن ماكرو قوطبا وهدت بزملكت صدق حساب نبناي حبرة وباطيرا زوسد من قدم من بارو أملكيتو نسو أما بالعسران كلتن وعلى حبرة ونقده مبرقاون دوباون أفريقيا ويكومي ساب زهاب وقال مسرح مهنات حبرة وباطيرا بإنستيتوت مع كان جنزب أفريقيا ككيدي له بيت صحفتي إنستيتوت أب نيجيريا كم زخون إتو كوميشنر بتوسخ قاليتو بنك لمعات أفريقيا بكل تشحن عسران حدن نحبرت أفريقيا بزاتو قال مسرت أما مسرات إنستيتوت باطيرا أفريقيا لعل تراخص أو تثبيتي كبرلو نافريقاوያን ምስ ህባይ ዘነጻጸረ አምባሳደር ሮማንያ ኣብ ኬንያ ናብ ሃገሩ ከም ዝምለስ ተገይሩ ሮማንያ አምባሳደር ድራጎስ ቲጋው ናብ ሃገሩ ከም ዝምለስ ድሕሪ ምግባር ወግዓዊ ይቕሬታ ሓቲታላ እቲ አምባሳደር ንኣፍሪቃውያን ምስ ህባይ ዘነጻጸረ ኣብ ዝሓለፈ ቀረባ መዓልታት ኣብ ህንጻ ውድብ ሕብራት ሃገራት ኣብ ናይሮቢ ኬንያ ኣብ ዘስምዑ መደረ እዩ መሰረት ጸብጻብ ማዕከን ዜና ኣጃንስ ፍራንስ ፕረስ እዚ ናይ ሮማንያ አምባሳደር ቲጋው መደረ የስማዓላ ኣብ ዝነበረ እዋን ብመስኮት የህባይ ምስራየ ወከልቲ ጋንታ ኣፍሪቃ ክጽምበሩናዮም ግደ ክብል ገጽ ተሰሚዕ ነይሩ ካውማው ማቸሪያ ዝተባሃለ ለዓለዋይ በዓል ስልጣን ቤት ጽሕፈት ጉዳያት ወጻኢ ኬንያዩ ንመደረ ናይታ አምባሳደር ዘቃልዐ ማካርያ ኣብ ትዊተር ሕሳቡ ነዘረባት አምባሳደር ፉንፉን ክብል ድሕሪ ምግላጹ ንኣካይዳ እቲ አምባሳደር ንምሽፋን ዝተገብረ ፈተነ ወቂሱ እቲ አምባሳደር ብውልቂ ይቕሬታ ከም ዝሓተተ እኳ እንተገለጸ ካብቲ ማለ ዓርቢ ጀሚሮም ግን ዲፕሎማሰኛታት ኣፍሪቃ ወግዓዊ ይቕሬታ ክግበር ከም ዝሓተቱ ጋዜጠኛ ኬንያ ስታንዳርድ ሓቢራ ነዚ ስዒቡ መንግስቲ ሮማንያ በቲ ጉዳይ ይቕሬታ ክሓትት እንከሎ ነቲ አምባሳደር ናብ ርእሰ ከተማ ሮማንያ ቡኻረስት ተጸዊዕወላ ሚኒስትሪ ወጻኢ ጉዳያት ሮማንያ ኣብ ዘውጽኦ መግለጺ ብዛዕባ ፍጻመ ዝምልከት ጸብጻብ ኣብ ዝሓለፈ ሰሙን ከም ዝበጽሖን ነቲ አምባሳደር ናብ ዓዲ ንምምላስ ጻዕርታት ከም ዝጀመረን ይገሊጹ እዚ ኩነታት እዚ የጣዕሰናዮ ንኹሎም እቶም ዝሓዘኑ ይቕሬታ ንሓትት ክብልውን ኣብ መግለጺ ናይ ሚኒስትሪ ወጻኢ ጉዳያት ሮማንያ ተጻሒፉሎ ኣብቲ መግለጺ ብተወሳኺ እቲ ሚኒስትሪ ጉዳያት ወጻኢ ሮማንያ ዓሌታዊ ኣተሓሳስባን ርእቶታትን ፈጺሙ ቅቡል ኣይኮነን ክብል እንከሎ መደረ እቲ አምባሳደር ሮማንያ ምስ ሃገራት ኣፍሪቃ ዘለዎ ርክብ ከይጎድእ ተስፋ ከም ዘለዎ እውን ሓቢሩ ወላኳ ሮማንያ ዝበዝሕ ዲፕሎማሲያዊ ዝምድና ምስ ኣፍሪቃ ብሕብረት ኢሮጳ ቢላ ተሳልጥ እንትኾነት ምስ ግብፅን ምስ ካልኦት ሃገራት ኣፍሪቃን ክልተኣውን ንግዳዊ ስምዓት እዩ ዘለዋ ኬንያ ብዛዕባ እቲ ናብ ሃገሩ ክምለስ ዝተኣዘዘ አምባሳደር ሮማንያ ክሳብ ሕጂ ርእይቶ ኣይሃበትን ኣላ ማዕከና ዜና ሮማንያ ግና ነቲ አምባሳደር ብትርህ ነቒፎን እየን ሮማንያ ብሰንኪ አምባሳደራታ ክትዋረድ እዚ ንመጀመርታ ግዜ ከም ዘይኮነ መራኸቢ ብዙሓን ይገልጻ ብተወሳኺ ኣብ 2014 አምባሳደር ሮማንያ ኣብ አርሜንያ ንኣይሁድ ዘናእስ መደረ ድሕሪ مسمعو اتهاجر يقريتا ختحت تجديدا يريا طرف قبر شبراو جل الشباب ناي سومال قبل علو تهدرو معسكر إثيوبيا ناي نفس قتلته مدقعة فتسيمو مع كان زينا أناضول بزغرب حبريتا مسرت اتياب كلت مكاين بزتتصاود بومباز تخيد مدقعتي 4 تهدرات إثيوبيا مقصالم تغاليصو اتي معسكر ابدو إثيوبيان سومالنا بتركب كتما دولو زركب كوينو جل الشباب بتتقام دوب تحيسو ناب إثيوبيا كاتم جمريو سراويت سفيروا منقص سومال ابزهاب مغلصي ابت معسكر زركب سراويت إثيوبيا اكل عقب سلام حبرت افريقيا زيكونس نسراويت سومال دغاف كهب تباهيلو زقومي يلو نتمتقعتن مفصام زمصت قداميت مكينه اب اف دغت معسكر غدات كتوردن كلا اتخاليت غنا نابت معسكر كيبصحت بسراويت ኢትዮጵያ اب تحت قوصر كم زاتوت ሚኒስትር ምክልኻለተ ሃገር አመልኪቶ ቀድመ ገለ ማዓልታት አልሸባብ አብዞባ ታሕታይ ሸበለ ሰራዊት ኡጋንዳ ዓስኪሩሉ ዝርከብ ብሎ ማረ ኣብ ዝተባሃለ ከባቢ ብ26 ጉንባት ኣብ ዘካየደ መጥቃዕቲ ብውሕዱ 54 ወታደራት ክቆተሉን ከለው ኣብ ሰብን ንብረትን ከቢድ ከሳራታት ምውራድ ይዝከር نحجز تدالو الزيناتات ازينيرو بكالك سب نرغب سلام نعخم